ننڍڙيون معصوم نياڻيون انهن تي جام ذلت ڪري انهن کي شادي ڪرائي ڇڏي. مريم 10 سال جي آ، ان کي 9 سالن جي ڇوڪري سان شادي ڪرائي ڇڏي آ. مون سان وڏي بيواجبي ٿي آهي. ڪونه ٿو ڪري، انصاف نه ٿو ڪري. انهي جي ڪري مان انصاف لاء آئي آهيان ته منهنجي ٻچن معصومن جو انصاف ڪيو وڃي ۽ مون کي تحفظ کپي جنهن جي ڪري شير اسماعيل، ولي محمد، پير بشڪ انهن مان مون کي جام خطرو آهي ۽ مون کي مارڻ لاء ڀٽائي ٽائون ۾ ڳوليندا ٿا وتن جنهن ۾ مون کي سرڪار تحفظ ڏي ۽ منهنجو حق ڪري. منهنجي يتيم ٻچڙن جو حق ڪري. ادا مان بيواهه عورت آهيان، مان پنهنجو ڪمائي ته پنهنجو کايان، نه منهنجو ڪنهن تي زور نه ڪو ڪجهه آهي. مون کي جام ڪجهه تنگ ڪندا آهن. مون کي انصاف ڏيارايو وڃي. ۽ جيلان کي 3 لک ۾ کپائي ڇڏيو ويو. پوء جيلان مون کي چيو، امي مون کي هنن کپائي ڇڏيو آهي، مون کي تون هتان وٺي وڃ، مون کي وري ٻئي پاسي ٿا کپائين. هن کي مان